سرجمیں بلوچستان ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاپ زمیندار ایکشن کمیٹی ءِ زہرشانی برجاہیں۔ خضدار، کلات، مستونگ، سوراب، نوشکی ءُ اے دگہ شہراں زہرشانی درشان کنگ بوگ ءَ انت۔ زہرشانی ءِ سبب ءَ دگ ٹریفک ءِ واستہ بند انت۔ ہمے وڑا مستونگ ءَ ہم زمیندار ایکشن کمیٹی ءِ اپیل ءِ سرا مزن دگ ءِ سرا نندانک جنگ بیتگ، چشکہ نوشکی ءَ زمیندار ایکشن کمیٹی ءِ زہرشانی کنوکاں مزن دگ بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ کوئٹہ ءِ ایم پی اے لیاقت لہڑی ءِ برازتک ءَ ٹریفک پولیس ءَ لٹ ءُ کٹ کتگ۔ پولیس ءِ ردا ایم پی اے لیاقت لہڑی ءِ برازتک برانز گپتگ ءُ اے موہ ءَ آئی ءَ ٹریفک پولیس لٹ ءُ کٹ ءِ نشانگ جوڑ کتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ ٹریفک پولیس اہلکار ءِ سرا لٹ ءُ کٹ کنوکیں ملزم دانش دزگیر کنگ بیتگ ءُ آ پٹ ءُ پول ءِ واستہ سریاب تھانہ ءَ برگ بیتگ۔ زانگ بہ بیت، 2017 ءَ ہم کوئٹہ ءَ ایم پی اے عبدالمجید اچکزئی ءِ گاڑی ءَ یک ٹریفک پولیس ءِ سب انسپکٹر بے دردی ءِ سرا لگت داتگ ءُ شہید کتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ ڈپٹی اسپیکر صوبائی اسمبلی غزالہ گل ءَ گوشتگ کہ درستیں پڑاں چاران ءَ اے بجٹ پیش کنگ بوتگ۔ روزگار ءُ جان سلامتی درستانی واستہ بوہگ لوٹی، ہاسیں نشستانی سرا آؤکیں زالبولاں اہمیت ہم دیگ بہ بیت۔ زالبول ممبرز اسمبلی ءِ اراکین اسمبلی گچین کناں، زالبولانی اسکیم ہم بجٹ ءَ ہوار کنگ بہ باں۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ چہ صوبائی ہزانگ ءِ وزیر شعیب نوشیروانی ءَ سال 2023 ءُ 24 ءِ 45 ضمنی مطالبات زر پیش کتگ انت۔ ایوان ءَ پیش کنگ ءَ پد مالی سال 2023 ءُ 24 ءِ 47 ارب کلدار ءَ چہ 45 مطالبات زر پیش ءِ منظوری داتگ۔ دیوان ءَ صادق عمرانی ءَ گوشتگ کہ انوگیں بجٹ حکومت ءِ جوانیں کارنامہ انت۔ پیپلز پارٹی ءُ مسلم لیگ نون بلوچستان ءَ مخلوط حکومت جوڑ کتگ۔ صوبائی اسمبلی باسک اسد بلوچ ءِ بہتام بے بنا، ناشرکاری ءِ ہلاپ قوم متحد ءُ فورسز ءَ گوں ہوار انت۔ صوبہ ءِ گیشتریں ضلعاں لین ءَ چہ زبہر انت، بنکی آسراتی نہ دیگ ءِ سبب ءَ مہلوک ءِ احساس محرومی گیش بوہان انت۔ صوبہ ءَ درچ کٹائی ءِ سرا بندش جنگ لوٹی، نہری نظام ءَ چہ صوبہ ءِ زرعی انقلاب اتکاں۔ دیوان ءَ صوبائی اسمبلی ءِ باسک آغا عمر احمد زئی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ فنڈز ءِ کمی نہ بلکیں وسائل ءِ گہتر انداز ءَ کارمرز کنگ ءِ فقدان انت۔ مہلوک گرانیں علاج ءَ اوپار کت نہ کناں۔ سریاب پیکج گہتریں پیکجے۔ اے پیکج ءَ چہ مہلوک ءَ ریلیف رستگ۔ ایشی ءَ پد پیسریگیں بلوچستان اسمبلی ءِ باسک صالح بہتانی ءِ لوگ ءِ سرا پولیس چھاپہ ءِ ہلاپ ایوان ءَ آغا عمر ءَ واک آؤٹ کتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ بخت کاکڑ ءَ گوشتگ کہ بلوچستان مالی بحران ءِ دیمپان انت۔ ملک ءِ درملکی وام 46 ارب کلدار ءَ چہ تجاوز کتگ۔ گران نہادی ءِ سبب ءَ کلدار ءِ قدر کم بوگ ءِ سبب ءَ شہری جیڑہانی آماچ انت۔ مئے استاد ءِ ہوار تعلیمی نظام ءَ کس بھی مطمئن نہ انت۔ درستانی چک نجی اسکول ءَ وانگ ءَ لاچار انت۔ ڈاکٹرز ءِ ہوار مہلوک ءِ جان سلامتی ءِ نظام ءَ چہ مطمئن نہ انت۔ ہمودا صوبہ ءَ گڈ گورننس نہ بیت، اودا تبدیلی نئیت۔ صوبائی اسمبلی ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ صمد گورگیج ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءَ بلوچستان ءِ جیڑہ گیش ءُ گیوار کتگ انت۔ ریکوڈک ءُ سیندک بلوچستان ءِ مردماں نمائندگی دیگ بہ بیت۔ بنجاہی حکومت سیندک ءُ ریکوڈک ءِ منصوبہانی سرا صوبہ ءِ عوام ءِ بحث ءَ زورگ بہ باں۔ 30,000 صوبہ ءِ گوسٹ ٹیچرز آں، غیر فعال اسکول فعال کنگ بہ باں۔ کوئٹہ ءِ بازیں اسکول دلوتانی بنجل جوڑ بوتگاں۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ ام کلثوم ءَ گوشتگ کہ مایوسی عالم ءَ انچیں بجٹ پیش بوتیں کہ آ چہ درستیں مکاتب فکر ءِ دیم مردمانی جیڑہ گیش ءُ گیوار بہ بیتیں۔ نااہلی حد ءَ کہ صوبہ ءِ 99 ارب کلدار لیپس بوتگاں، تعلیم ءَ ترجیح دیگ بیتگ، بجٹ ءِ یک حصہ فنی تعلیم ءِ ہرچ ءُ درچ بوگ لوٹی۔ بلوچستان ءِ زالبول باصلاحیت اَنت، بلے آہانی گورا ہچ موہ نیست اِنت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ نیویارک ءَ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ ہاسیں اجلاس ءَ چہ تران کتگ ءُ گوشتگ کہ مئے ہمگرنچیں مشن پدر اِنت کہ وتی کمیونٹی ءِ تحفظ ءُ وتی قوم ءِ سلامتی ءَ یقینی جوڑ کنگ ءِ واستہ میان استمانی کمک ءَ فروغ دیگ اِنت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ مارا دنیا ءِ سیمسرے جیڑہاں درپیش اِنت۔ اے جاور حال ءَ مئے اتحاد ءُ ہمگرنچ عزم پیسرا چہ گیش ہاس اَنت۔ کراچی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ہیٹ اسٹروک ءَ چہ ہپت مردم بیران۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ردا روکیں سال ءَ کلی وڑا ہیٹ اسٹروک ءَ چہ بیران بیوکیں مردمانی کچ 17 ءَ سر بیتگ۔ کراچی ءَ پنچ شنبے ءَ ہیٹ اسٹروک ءِ کلی وڑا 212 کیس رپورٹ بیتگ۔ ضلع وسطی ءَ درست ءَ چہ گیش ہیٹ اسٹروک ءِ 98 کیس رپورٹ بیتگ اَنت، چوشکہ کراچی ءَ ہیٹ اسٹروک ءَ چہ ہپت مردم بیران بیتگ۔ مروچی بلوچستان ءِ جتائیں دمگاں ہوار کراچی، سندھ ءُ ملک ءِ اے دگہ شہر اسلام آباد، پنجاب، خیبر پختونخوا، کشمیر ءِ بازیں دمگاں ترندیں گوات ءِ ہمراہی ءَ ہور ءِ گمان اِنت۔ کراچی گوستگیں روچ ءَ ہور ءَ پد درجہ حرارت ءَ کمی بیتگ ءُ موسم گہتر اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ مروچی سہب ءِ نیم ساعت 1 ءَ پد گرند ءُ گروک ءِ ہمراہی ءَ جمبر جوڑ بوت کنت ءُ ہور گواری ہم گمان اِنت۔ دیمپان ءِ وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ مولانا فضل الرحمان منی واستہ باز محترم اِنت، چین ءِ حوالگ ءَ چہ ایشی ءِ بیان درست نہ اِنت۔ رسانکدراں گوں گپ تران کنان ءَ دیمپان ءِ وزیر ءَ گوشتگ کہ چین ءِ تر ءُ تاب ءَ مزن وزیر ءِ گوما مولانا فضل الرحمان ہم بوتگ۔ مزن وزیر ءِ چینی صدر ءُ مزن وزیر ءِ گوں گند ءُ نند ءِ نیام ءَ ما ہم ساڑی بیتگ آں۔ ہما کہ چین ءِ کمک ءِ سرکی کنائینتگ، ایشی ءِ رندا کس ءَ ہچ ابہام بیگ نہ لوٹیت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ مولانا ءِ گوشگ اِنت کہ ایشی ءِ یک سفارتکار ءَ گوں گپ بوتگ، من چیک کتگ، مولانا اے وہد ءَ ہچ سفارتکار ءَ گوں گپ یا گند ءُ نند نہ بوتگ۔ میرپور ماتھیلو ءَ احوالکار نصراللہ گڈانی ءِ کوش کیس گوش دارگ ءِ نیام ءَ گواہ آمیدگس ءَ گوشتگ کہ ایم این اے خالد لون ءُ دوئیں بچک نصراللہ ءَ کوشارینتگ۔ انسداد ناشرکاری اے ٹی سی ءِ آمیدگس میرپور ماتھیلو ءَ احوالکار نصراللہ گڈانی ءِ کوش کیس گوش دارگ ءِ نیام ءَ دزگیریں ملزم اصغر لون آمیدگس ءَ پیش کنگ بیتگ۔ آمیدگس ءَ ملزم اصغر لون داں 4 روچ ءِ جسمانی ریمانڈ ءِ سرا پولیس ءِ حوالہ کتگ۔ گواہ مقتول ءِ برات یعقوب گڈانی ءُ گواہ تریزت صلاح الدین ہم آمیدگس ءَ پیش بیتگ۔ پیسریگیں چیئرمین سینیٹ رضا ربانی ءَ امریکی کانگریس ءِ قرارداد ءِ شدید مذمت کتگ ءُ گوشتگ کہ پاکستان امریکہ ءِ ایرجیگ ریاست نہ اِنت، یک آزاد وت مستر ریاستے۔ وتی بیان ءَ رضا ربانی ءَ گوشتگ کہ امریکی کانگریس ءِ قرارداد پاکستان ءِ وت مستریں سنگین خلاف ورزی اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی کاروبار ءِ مثبت روچ بیتگ، کجا 100 انڈیکس ءَ گیشی گندگ بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی کاروباری روچ ءِ گڈسرا 100 انڈیکس 252 پوائنٹس ءِ گیشی ءَ گوں 78,528 پوائنٹ ءِ سرا بند بیتگ۔ کاروباری روچ ءَ 100 انڈیکس 684 پوائنٹس ءَ بیر بوتگ ءُ 100 انڈیکس ءِ برزیں کچ 78,978 پوائنٹس بیتگ۔